عید میلاداں، عید دیاں، شی نماز کجا بی؟ چو رکاتاں، چہ ٹیماں؟ عید و من ہمیچو عید ءَ سرپداں، عید و دواں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم مارا و شمارا گوشتگاں۔ یکے مزنیں عیدے، یکے کسانیں عیدے، او آئی ءَ ہم نماز بنتے۔ ای تو بلے بنند بچار، ای مستقبل ءَ دیمترا ای نماز بی یاں۔ پرچہ بدعہ انچیں چیزے کہ تو کسانیں چیزا چہ شروع کنے، تو بارے کجا رے سر بئے، تو ون نزانے۔ تو انی ہمیں میلاد ءِ گپا بزیر، 12 ربیع الاول ءَ پیسرا ہمینچو من سرپداں، منا یاد کات کہ باز تقریباً 30، 40 سال تو پشتا برو، ای روچے نام بیتا 12 وفات۔ 12 وفات، 12 وفاتے، 12 وفاتے، بزاں 12 وفات نبی صلی اللہ علیہ وسلم وفات بیگے روچے۔ ای 12 وفات چتو بدل بیت 12 میلاد توکا؟ 12 وفات ءَ دانا شرے ورگ وغیرہ نہ ملگایا، گڑا اشاں کہ بدل کو 12 میلاد توکا کہ بھئی جشنے بی، ورگ چرگی بی، ریلی درکے، او ناچ و گانے بگر بدارے۔ یعنی کوشش ہمے کنا پیش دارگے کہ مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گنا سک باز دوستی ہے، و ہما کہ میلاد منائنگا نئے، بزاں آیاں دوستی نے۔ آیا تئی دوستی صحابیان چی گیشتری؟ اما عائشہ رضی اللہ تعالی عنہ، امہات المؤمنین، اشان چی گیشتری؟ آیاں نہ منائنتا، تو منائنگا ای روچا؟ او اگاں تو بچارے احمد رضا خان بریلوی وتی کتاب فتاوی عالمگیری توکا، وتی کتاب ملفوظات توکا ہم ای چیزا ذکر کا کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم پیدائش کہ استے یک جاگہ گوشی کہ 8 ربیع الاولی، او بلے گوشی کہ آئی وفات 12 ربیع الاولی، او ملفوظات توکا ای ہم ذکر کا کہ 12 ربیع الاول آئی پیدائش ہم۔ بلے ای چیز سرا اتفاق ہے کہ 12 ربیع الاول واجہ نبی صلی اللہ علیہ وسلم وفات روچی۔ او شیخ عبدالقادر جیلانی رحمہ اللہ تعالی آ ہم وتی کتاب غنیۃ الطالبین توکا ہمے چیزا ذکر کن کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم پیدائش 8 محرم ہے۔ کم از کم اگا تو مئے گپا نزیرے، وتی پیر و وتی کہ استی بزرگانی اشانی گپا بزیرے و بچارتا نا، پرچہ کہ پیدا بیگ تاریخ سرا سک باز اختلاف ہا۔ 8 محرم یا کہ 9 ربیع الاول، 8 ربیع الاول، 11 ربیع الاول، 12 ربیع الاول، اشی سرا مورخین اور علماء جو استی اتفاق نیاں۔ بلے واجہ نبی صلی اللہ علیہ وسلم وفات روچ فکسی و پکا ہیں کہ 12 ربیع الاول آئی وفات روچی۔ اچھا، تو کہ اے گپاں جنے پدا تو کائے پدا ہمے دلیل اندے کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم دوشنبے روچا روچگ بیتا، قرآن توکا اللہ سبحانہ تعالی گوشی، "قل بفضل اللہ و برحمتہ"۔ اے ما درستیں دلیل الحمدللہ ریفیوٹ کتگاں، یوٹیوب اشانی منی ویڈیو موجود ہے کہ ما اے درستیں شمے قرآن و حدیث چی جو شمے، یعنی شما اشاں دلیل سمجھے و وتی میلادا منائینتاں گوں واجہ نبی صلی اللہ علیہ وسلم، اشانی ما شریں وڑا جواب داتگاں۔ بلے وہدے کہ اے جواب دئے، اشانی دلیل ریفیوٹ کنے و جواب دئے، پدا گڑا کہتے گوشی شریں گڑا صحابیانی دورا بریانی نہ بیتا، صحابیانی دورا گاڑی نہ بیتا، صحابیانی دورا گڑیال نہ بیتا، چشمہ نہ بیتا، تو پرچا استعمال کنے؟ اے بھی بدعتی۔ کم وتی عقلا ہوش کن۔ اے دنیاوی چیزاں، اے دینی چیز نیاں۔ اے ثواب واسطہ ما چشمہ چما نہ کنگے کہ ثوابے، گاڑی اللہ انگے موشی ثوابے، بریانی ورگے موشی ثوابے۔ وہدے کہ آ دلائل تو ریفیوٹ کنے نا، پدا اے دلیل انت ترا دنیاوی چیزانی، ایشان چیا کنگا؟ اے دین نہیں، اے دنیاوی معاملہ ہے۔ او اے دنیاوی چیزاں، او آ کہ تو میلادا منائنگے، آ یک عبادتے۔ اور عبادت واجہ نبی صلی اللہ علیہ وسلم مارا شمارا سوج داتگاں۔ تو اے فکسی عبادتانی توکا تو دگہ عبادتے مان کنگا، جوڑ کنگا، تو گوشے اے ہم عبادتے، اے ہم ثواب کارے، اے ہم نیکی کارے۔ اچھا، پدا دلیل چی دیاں؟ اے دلیل ہم تو ریفیوٹ کو، پدا دلیل ہمیں دیاں، ہر شرے ما و شرے کار کنگے، ما و نعت خوانی کنگے، ما غریبانا ورگ و صدقہ و خیرات دیگے، ما کستے قرآن خوانی کنگے، قرآن وانگے۔ تو اے و درو نیکیں کاراں، تو ایشاں چیا تو گوشگئے بدعتے و اے چیا شر نیاں؟ اللہ سبحانہ و تعالی گوشی، یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، کہ اے ایمان والیاں، اللہ اور آئی رسولا چی دیما گوزگئے کوشش مکنتاں۔ آئین چی دیما بڑگئے کوشش مکنتاں، مروتاں۔ عبادتانا شر تو گوشے ای نیکی کاراں، شری کاراں، وشی کاراں، ما پرچا مکنیں؟ اولی گپ ہمشی تو اے روچا پرچا خاص کنگا ئے و تو اے عبادتا کنگا ئے؟ ہمے میلاد ءَ منائینگا ئے نا، تو میلاد ءِ وجہ چہ اے روچا خاص کنگا ئے نا۔ بخاری ءِ روایت ءَ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ کرا سئے مردم کایاں۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم موجود نبی، گڑا اما عائشہ رضی اللہ تعالی عنہا یا کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ لوگی ءَ جست کناں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ معاملات چی آں، عبادت چی آں۔ گڑا عبادت ءَ گوشاں، گڑا اے سئیں مردم یک یک فیصلہ کناں۔ یکے گوشی ما سجیں شپا نہ وپساں و ما کہ استے نماز واناں، تہجد واناں، یکے گوشی ما سیر نہ کناں، ما دین ءِ خدمت ءَ کناں، دین ءِ کارا کناں، یکے گوشی ما سال ءِ 12 ماہ روچگ باں۔ نی اگاں تو بچارے اشانی عمل ءَ، یکے نماز وانگ ءَ ایں، شپا نہ وپسی، یکے سیر نہ کنگ ءَ ایں دین ءِ واسطہ، یکے روچگ دارگ ءَ ایں، اور اگاں بچارے اشانی نیت ءِ سرا ما شک کت نہ کنیں، خالص اللہ سبحانہ و تعالی واسطہ کنگ ءَ آں۔ اور اشاں اے فیصلہ چیا کو؟ اے فیصلہ ہمے ہبرا کو کہ بزاں واجہ نبی صلی اللہ علیہ وسلم و اللہ سبحانہ و تعالی رسول و نبی و پیغمبر، آئی ءَ را انچو محنت کنگ ءِ ضرورت نہیں، مارا انچو محنت کنگ ءِ ضرورت ہے عبادتانی توکا کہ ما محنت بکنیں، اللہ سبحانہ و تعالی مارا چی راضی بہ با۔ بلے وہدے کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم آئینی اے عملا چہ سہی بیت کہ اے ڈولا، اے ڈولا سئے مردم اتکگ ات، اشاں یک یک فیصلہ کتا، گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم دوستا جمع کا اور گوشی من شپا وپساں ہم و شپا عبادت ہم کناں، نماز ہم واناں، و من سیر ہم کتا، و من برے برے روچگ باں، برے برے روچگ نباں ہم۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی، فمن رغب عن سنتی فلیس منی، ہما کس کہ منی سنتا چہ وتی دیما ترینی، آ چہ منا چی نہیں۔ یعنی طریقہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم بیگ لوٹی، عبادات واجہ نبی صلی اللہ علیہ وسلم فکس کتگاں، اے عبادتاں، اشاں اے کار ثواب ئیگاں، اے کار نیکی ئیگاں۔ تو اشیا چہ ابید دگہ ما نوکیں چیز کارے مان کنیں، اے نیکی نہیں، اے شری نہیں۔ ہمے بدعت دین ءِ توکا تو کہ نوکیں چیز مان کنے عبادت ءِ نام ءِ سرا و نیکی ءِ نام ءِ سرا۔ اچھا، اے دلیل انت تو ریفیوٹ بکن، ترا کائیں دگہ دلیل دے، اناں شما چکانی برتھ ڈے ءَ منائینے، آ چک شمارا دوست آں، گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم مارا گیشتر دوست ایں، ما آئی بھی برتھ ڈے ءَ منائینے۔ اولی گپ ہمشی ترا کیا گوشتا برتھ ڈے منائینگ جائز ایں؟ اے وا کفارانی، مشرکانی، اشانی رسم و رواج، اشانی کسٹم ایں کہ اشانی اے برتھ ڈے منائیناں۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث است ایشی سرا، من تشبہ بقوم فهو منهم، ہرچ یک ہما یک قوم رندگیری کن، آ چہ ہمایان چی۔ تو اگاں یک مردمے برتھ ڈے منائینگے یا کہ عرب برتھ ڈے منائیناں یا کہ سعودیہ تو گندے یکی برتھ ڈے منائینگے، تو ایشی مطلب اے نہیں کہ آ کار صحیح ایں۔ ان ہما کار کہ قرآن و سنت و شریعت خلاف ایں، وہ گوشی خلاف ایں، صحیح نہیں ایں۔ تو اشاں کائے پدا دلیل بنائینے کہ آؤ اے برتھ ڈے منائینگے، گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم برتھ ڈے و لازم منائینگ لوٹی۔ اچھا، وڑ وڑیں دلیل دیانا تو ہر دلیل ریفیوٹ کہ کنان بئے، آئی چہ رند دگہ نوکیں دلیل در کے، دگہ نوکیں دلیل در کے، دگہ نوکیں دلیل در کے۔ یک اشانی گپے ہا، اے گپ ءَ اشکا چی گوشانا؟ گوشی نثار تیری چہل پہل پر ہزاروں عید ربیع الاول، سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں۔ اللہ اکبر۔ یعنی پورے جہان 12 ربیع الاول ءَ خوشی منائینگ ءَ انت کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم پیدا بیتا، بلے سوائے ابلیس ءَ کہ آ غم ءِ توکا ایں و پریشانی ءِ توکا ایں و زہر ءِ توکا ایں کہ اے روچا واجہ نبی صلی اللہ علیہ وسلم پیدا بیتا اور اے دگہ وشی منائینگ ءَ و خوشی منائینگ ءَ۔ اے 12 ربیع الاول تو بچارے، ابلیس ءَ خوشی نہ بنائینتا۔ تو آ مردم کہ میلاد ءَ نہ مناں یا میلاد نہ منائینتگے، تو آیاں ابلیس ءِ مٹ کنگ ءَ، نعوذ باللہ من ذالک۔ وہدے کہ 12 ربیع الاول ما ثابت کو اور ثابت اے چیز کہ 12 ربیع الاول ہما تاریخ ایں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وفات بیتا۔ 12 ربیع الاول ہما تاریخ ایں کہ اے روچا صحابہ حیران بیتگاں، پریشان بیتگاں۔ اما عائشہ رضی اللہ تعالی عنہ گریتا، فاطمہ رضی اللہ تعالی عنہ گوشی کہ منی سرا مرچی ہمیچو غم و ہمیچو پریشانی ءَ، اگاں اے غم و پریشانی مرچی یک کوہی سرا بباں تو آ کوہ یعنی ٹکر ٹکر بی۔ عمر بن خطاب زہم کشی، رو گوشی کہ کئے گوشی کہ نبی صلی اللہ علیہ وسلم وفات کتا؟ ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ پریشان ایں کہ اوئی چی بیتا، ای چتو واجہ نبی صلی اللہ علیہ وسلم نی مئے شمئے بچا نئے۔ مدینہ ءِ مردم، واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ آدگہ صحابہ، واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ لوگی، اے درو پریشان، اشانی واسطہ پریشانی ءِ روچ، غم ءِ روچ۔ بلے تو نندے ہمے روچا وشی منائینے، خوشی منائینے، و پدا تو ہمے گپا جنے کہ بزاں ابلیس ءَ جو استے وشی نہ منائینتا، ما منائینیں۔ اگاں ہمے گپاں ما الٹا بکناں، گڑا اے گپ اے ڈولا بی کہ 12 ربیع الاول ہما تاریخ ءَ، ہما روچے کہ درو غم ءِ توکا بیتگاں، درو پریشانی ءِ توکا بیتگاں، سوائے ابلیس ءَ کہ آ گل بیتا، 12 ربیع الاول ءَ آ خوش بیتا کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے دنیا ءِ توکا نئے و شو۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ تمامیں عبادات مارا شمارا گوشتگاں۔ اللہ سبحانہ تعالی قرآن ءِ توکا واجہ نبی صلی اللہ علیہ وسلم را حکم داتا، یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک۔ یہ اے رسول صلی اللہ علیہ وسلم، آ درستیں چیزاں وتی مردمانا بگوش کہ من ہرچی تئی سرا نازل کتا و گوشتگاں۔ پدا اللہ سبحانہ تعالی دیما چشی، اگاں تو چش نہ کت، فما بلغت رسالتہ، تو بزاں چش نہ کو، گڑا بزاں تو اے رسالہ، منی میسج درستی مردماں تک سر نہ کو۔ یعنی کیا نبی صلی اللہ علیہ وسلم ءِ گونا محبت نہیں؟ موشا ہما مردما کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ گونا محبت نہیں یا ایمان والے نہیں، و آ مردم کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ پیدا بیگا خوش نہیں، آ ہم ایمان والے نہیں۔ ہرچ مومنا بایدے واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ پیدا بیگا واقعی خوش بیگی، بلے آیا آئی طریقہ ہمشی کہ مرچی و باندا مہلوک کنگا آیاں؟